Let me see. Je suis un soldat qui a été واش بصح كتدرس بالامازيغيه؟ اللغه الوحيده ديالنا هي اللغه العربيه. ما يستوعبوا والو. اللي يولفوا. وتار ما عندك. اش غاتمسخ هذا؟ اللهم ان هذا منكر. رتمنات. داري مالسكا غيطا. عليكم السلام الوالي. T'inquiète pas, papa. À Casa, il restera toujours assez de juifs pour nous enterrer. Litieli. Chante les démons. Ma fâche. Arrête. Et vous s'en fassiez les taïchés. Parce que je... مش اللغه الا حرمتيها من الصوت كيما مش الايمان الا حرمتيها من الحلم